دوستو، السلام علیکم۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ چینل تھل دامان دے نال اڄ میں سوچے کہ اپݨے ویور کوں خواجہ شاہ سلیمان تونسوی صاحب دی زیارت کرواواں۔ امید ہے تہاکوں ساݙی اے کاوش اچھی لڳسی۔ اگر اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو اور گھنٹی والے بٹن کوں وی دبیسو۔ ساݙا چینل ہے تھل دامان۔ تل تونسے دا تس تونسے دی، کون بھلاوے چس تونسے دی۔ دل خادم خوش تھی ویندی ہے، کوئی آ ݙیوے ݙس تونسے دی۔